زرا پردا کر ونش مر شکی میں کویر دلا شتے وڑنے اے وقت اخیر مسافر دا میں کو پڑ جا سی ان سڑا وڑ صدقے تھی پاما بی بی دا بہنا اے اک پیاس اے دوجا ریت گرم ہائے ہائے میرے ویر غریب دا جسم نرم وچ زخم آ دے رات جاری ہے میں کچھ چادر اے تو وچھاوڑ دے ماتم کر ہے غریب سلام سلام يا حسين سلام يا حسين